وشت کے وجہ لیاقت البلوشی ماترا یکرند پداوتی گلگدار توکا وشت کنے وشنا بات جا جی وجہ ہنو نے ٹیکٹو کے توکا کے ٹرینڈ چلگائیں ہمیں لیبانی ایشانی بابتا تو بارے مارا کم سرپدی بدے مرچی باندھا لائب چلا گا آیا شہر مردم لائب کا لگا آیا جی بلے مرچی باندھا لائب کو گیشتے مطلب اچھا ہوسٹ یعنی درو پر مطلب ہے گا گفٹر کو نا وہ گفٹر ہوں بھی ایک مطلب واسطہ گفٹ کرنا گا آیا یعنی تو چیز عام مردم یہ پیلتوں کا نمائے سکسیس نبی تھے اگر فیوریٹ مردم نے سپورٹر نے یا کہہ رہا جان پہچان مردم نے آئیے سپورٹر نے وہ بہتر ہمشی ٹک ٹاک ہنگی مرچی باندھا مردم ہوسٹنگ نہ چاہ رہے ہیں کئی ہوسٹنگ چاہ رہے ہیں یا جنی آدم بے مردین امید چاہ رہا ہنگی اشتر مردم گفٹر اچھا مردم تو شے گفٹر ہمیں چیزیں چاہ رہا اچھا یہ گفٹر کے ہستا ایشا ہوتی لیول کے انو اسکور کو تگم برزا برتگم بعض مردم کشی کے گفٹرانی کے لیول ہستے ہنی شخصیت ہیں تو ایشانی بابتا کم مبارے موشن لیول آئی شخصیت نہیں لیول آئی بگبختی ہیں اچھا تو شے بدبختی چونی ہے تو مطلب اسی درورہ دات کرنے بارے مثالی ماں یہ وڑا دات کنا کہ مثلا آئیے ہوتی سجو تی مستقبل تماکتا جی و بعض مردماں بینکاں لون زورتا ما سرپداں آئی تنخواہ پورو نکاں شپان توکا چنچو بلکہ 4 منٹ سرا 200 کم جنگا 200,000 درہم جن 4 منٹ سرا مثلا شیر دو شیر سی شیر یجا گجاں اچھا اس شپا بگر دنک 100 بور چنچو رو یک شپے نہیں ڈیلی اڑائی مستقبل تباہ نہیں اڑائی بربادی نہیں لیول آئیے اچھا تے خیال تو کا یک نشا ہے یا کہ ٹائم پاس ہے یا کہ اسی تو کا یا کنچی کمائی چی بوگا تو چی شے گا بھائی یہ بسم یک نشائی اچھا تو شے ایک نشائی نشائی یک خادتی اچھا ہنو نے گوستگی یک لیبی بودتگا چوکے آسکانی و نبیل بلوچے تقریباً یہ لیب تو ہم چارتگا اور یہ لیب تو کا ہنو یک نوکیں گلگداری اتکگتے ہمیں رو بلوچے اسی بابتا تو چی گوشک لوٹے اسی بابتا تو یہ گلگدار گوش داشت کا طرح گپ دیما گستگا تا ہمیں پوڈکاسٹ دیما گستگا کم ہوئی گپ ما یہ گوش داشتا وہ روح ایک شریں مردمی شریں سنگتی میں وہ بلکہ من نظام والا منی علاقہ مردمی من زانا جی وہ گفٹنگ کے حوالہ ہاں چون گندگائے آئیے گفٹنگ کے بھی گپ جتے گا منی خیالہ بچہ آئیے اسی گفٹنگ گپ جتے گا مثلا آئیے 200 مردم گفٹر نام گفتے گا مثلا پیزو الجرہ او آئیے وطی گوشتے گا پیزو بلاہیں گفٹری جی پیزو آکی گفٹری پیزو آئیے C9 لیول گوشتے گا C9 لیول ہیں بچے یک دوری مان لائب کتا مان نئی تک پیزو بے مارا گفٹنگ بکا زائد مجید ہیں پزل دشتی ہیں آسکانی ہیں مثلا ہمیں ڈی کے وطی لائب بیتے گا اور روحا وط لائب کتا روح بلکہ گفٹنگ تک روح وطی سنگتے بلے ماں پیزو نہیں تک پیزو یک جاگئی ہے بے گفٹنگ بکا ماں برحال پیزو گفٹنگ میں دیما نواستا پیزو والا گفٹنگ کتا بلے وطی ہما محدود مردون واسطہ ما وطی فیورٹ مردوانی ما پا مطلب ہے یعنی ہما اوڑی مردون کر گفٹنگ کتا یعنی آل راؤنڈی نبیتا ہر جگہ گفٹنگ نبیتا یہ گفٹر گوشک نباں اور چھو آئیے مشخص مردمانہ آل راؤنڈر گوشتگا کہ یعنی عام مردمانہ شے گفٹنگ کتا اچھا آئیے گوشتگا بلکہ آئی گفٹنگ کتا آئی سنگتی ہنی دنیا تو زانا حرکت وطی سنگتا وطی دوستی مردم حمایتا کان بلے برحال قوم آئیے گفٹر گوشت نہ کان مردم ٹک ٹوکر آئیے گفٹر نہ گوشن آئی ایک مردم محدود ہیں یک جاگئی آئی آ گفٹری نہیں تو چیش ٹک ٹوک تو کا کجام گفٹر مردم آل راؤنڈر گشکت کن ازم بلوچ تو کا یا کہ میں بلوچی لیب بودتگا ان تو کا انچو عام مردمانہ کامن سپورٹر میں البلوشی بیتا البلوشی ہو اچھا یہ بابتا البلوشی بیتا البلوشیا یعنی ہر قوم گفٹنگ کتا وطی قوم یا دری قوم اچھا وہ آئیے تقریباً 6 آئی ڈی بیتگا کجام آئیے یک کے پہل کلوز بیتا 400 آئی لیولیں دومی البلوشی 30 ہفتے پدا البلوشی 30 اچھا مرد 6 آئی ڈی بیتگا آئیے آنگا دیکھ 2 آئی ڈی ہستے ہیں مخصوص آئی ڈی آئیے یعنی نام کر کے اجازت مار نہ داتا یعنی مگوشتی موشتی کسا یعنی آئیے ہر کس گفٹنگ کتا مام بیتگا بانو ریو بیتا شاہ بلوچ بیتا فضل دشتی بیتا آسکانی بیتا یعنی ہر میں بلوچی قوم بیتا آئیے ادھرو گفٹنگ کتا اور حتی یہ دری قومان کے یوسف کے رشتہ گفٹنگ کتا بلاہیں گفٹری البلوشی قابل تعریفی گفٹری ہے
हाँ दीमतरा में जोस बिकन के नंबर 2 तो का तो कुछ गिफ्टर कारे बारी नंबर 2 हसन बलूशी हैं। अच्छा ये बाबत बलोचन तो का आइए लेवल वा ये चीज़ा नहीं गेम आइए लेवल हसन बलूशी 2 आइडिया अच्छा 2 हाँ 2 ना 4 6 आइडिया बल्कि आई यक्की ना मर नवश्ता को अच्छा आइए नवशी को मतलब जाना नहीं आइए मुनासिब न समझ मन नवशन के मा इजाजत ना दी तो माज जाहिर ना करें। अच्छा आइए यक्की हसन बलूशी वती नाम सराएं आइए सीओ शशें अच्छा 2 में हॉर्स चलो यक्के आइए अच्छा ये भी एक आइडिया हॉर्स हैं हॉर्स चलो यक्के हसन बलूशी सीओ शशें आइए 2 आइडिया और हसन बलूशिया हरकस गिफ्टिंग को था हसन अल बलूशी तकरीबन कुछ सन दिविंगो लैब करने का टिकटॉक तो का देर इंते के तरह का साले कपी बीती वल्ला मन सन याद न है भले हसन बलूशिया दे रहे हैं मन टिकटॉक आएगा पेसर हसन बलूशिया गिफ्टिंग शुरू था वाला मर्द हन्नी चीजें मुद्दत भी होती दस्ती दाश्त का ची वजह दस्ती दाश्त के नहीं हन्नी मतलब परस्ती हैं अवशी यानी माँ ये मैदान तो का नया है बेहतर है। अच्छा आसकान ये लैब तो का तो एरोचा हसन अल बलूशिया गिफ्टिंग वगैरह छोड़ दिस्त करता बारी बता बाद शर्रें वड़िया लाल हसना गिफ्टिंग को देख बाद संगत गोनता आहा गिफ्टिंग को यानी शर्रें अंदाजिया गो आहा गिफ्टिंग को तास्का नहीं और दुहमी लेवल वो हमें बूते गुड़ा तो रू बलूचा कुछ हम दर्जा है तो का कार्य नंबर 2 है सहेगा कुछ मी तो का मसलन चिया गिफ्टिंग तो का गिफ्टिंग तो का हालांकि आइया या हम मैचे बाज यानी शर्री सरा को कट्टार इंतका नबील बलूचा बिचा एक लेवल ही हंसते हैं मनजन चुके CO5 लेवल हैं CO4 लेवल हैं आइए भले यानी मन नहीं था बरहाल देख जा गिफ्ट कंगा हम अक्सर हम वती तो शे कॉमन गिफ्टर नहीं है कॉमन गिफ्टर ने महदूद हैं गिफ्टर अच्छा वती संगतन थे वती खास हैं मसलन नबील गिफ्टिंग का डीके गिफ्टिंग का और देखे अच्छी जगह गिफ्टिंग को यानी कॉमन गिफ्टर नहीं कॉमन ही नहीं है ना बल्कि बाज यार चोचा CO5 लेवल बनाना को बाज हैं बलाएं यार चाहिए कुछ है भले कॉमन ही नहीं कॉमन यानी हम हैं कि आम मर्दमाना सपोर्ट मर्दमा गिफ्टिंग नकते अच्छा दोस्त नकुतगी ओ आइए सिर्फ हमें महदूद हैं वो संगतां को महदूद बिता को हमेशा गिफ्टिंग करता तो सही में नंबर हाफिज वली हैं। अच्छा ये चोनी गिफ्टरी बारी शिबा बता तुम्हारा ये ऑल राउंड बिता कॉमन शे हरकस वती कॉम दरी कॉम हरकस शे गिफ्टिंग करता हत्ता यूसुफ के रशता गिफ्टिंग करता आसकानी गिफ्टिंग करता मारा गिफ्टिंग करता हर कसी यानी पीके मैच बितगा अच्छा रैंडम मैच बितगा यानी आइया हर जगह उसते गिफ्टिंग करता और तई नजर तो का ये टिकटॉक के तो का इंचो गिफ्ट मतलब या केंचो फुल्ले या केंचो चीजें बहाजुरक अर्जानी कारे ने आया ये मर्दम से चूं पूरा करना बिचे मर्दम यानी अल्लाह दात का जार वाला मर्दमा अच्छी मर्दमानी अल बलूशी माशाल्लाह एक शहर शख्सियत है शहर हस्ती है आई कर माशाल्लाह दौलत कमी न है आई वती कारोबार बिजनेसान मर्द ओमान लोकल है आई बल्कि बाज़ दिगे नेकी खैरें कार कुता अल्लाह वास्ता मस्जिद तो यानी स्कूल मदारस बाज़ यानी आई बारह में इश्क कुता वही बाज़ ये उड़े यानी खैरें कार कुता वो टिकटॉक का हूँ आज का उतनी नाम यानी उतने कम बाज़ मशहूर करता कनाए था यानी बाज़ शर्रें नेकी शर्रें मर्द में वो आला की मर्द दिख खूबी है वही मर्दा इंचो लेवल बनाए था चिचो आईडी मतलब गोश्ता ना वो बल यार रुचि ये मर्द नहीं था कि यार रुचि आज के एक गेस्टा मेक के गप जता मन गेस्टा बिजीरे मन गप जना वो तो जाहिर नकता वो खासा दिन का ये शक्ल नहीं था मर्द नेत का यानी हाइड पैसे तो का हाइड पैसे तो का वो आइए नगोश तक यानी मसला मंत्र काटता था मर्द में हुक्म बे दे चीरा लिखती डायरेक्ट माफी का आवड़े हुक्म में दे आवड़ में दे ना बाकी दिगा बातें गिफ्टर के आस्था हनु तुम्हारे यहाँ बाबत अच्छी कुछ लोटे आयन बाबता देखे चुशे गिफ्टर नेस्ते हैं सही नंबर हाफिज वली हैं एक नंबर अल बलूशी हैं 2 नंबर हसन बलूशी हैं वो सही नंबर हाफिज वली हैं वो मसलन देखे कहीं तो फैजू मतलब हम शिंगोश्त आगे यानी महदूद हैं गिफ्टर वो मसलन रू बलोच हैं मैं बरात में इलाके मर्द में बलाओं जगह की नाम चीता के गुश्तिश हां चीता नाम ही नहीं गुश्तिश चीता बारे में माइंचो सार पद ना चीपा चीता कहते हैं आज का निकरा गिफ्टर का आऊं शारें गिफ्टर है शारें लेवल यानी हर जगह चकर गिफ्टिंग का बालों चे भले मां ये चुआ करना
انو کے دیمتری ماتر جستا کنے ہمیں میچے کے بوتگت آسکانی و نبیل بلوچے ایشی ہار و جیتے بابتا تو یہ میچ ہم چار تگت تو واجہ پتہ انٹرو منی الان گوش داشت تگت کہ آئیے دا ہوتی گپٹنگ بابتا ہم چیزیں اسکور بابتا گپ جتے گا تو یہ درگتا چی گوشک لوٹے. اچھا یہ درگتا ماں یہ گوشک لوٹا کہ یعنی آسکانیہ ہار ندا تگا آسکانیہ کٹ تگا بلکیں آسکانی ہار دے گوجہ چی بیتا نبیلہ شان گلیبز توکا جتگا. اچھا گلیبز تو کا جتا گا بالکل گلیبز تو کا جتا گنتے اسی کے ماں 9 لاکھ جتا آخری 6 سیکنڈ تو کا 22 لاکھ پاکستانی بتگا 9 لاکھ گفٹنگ کو تاما 9 لاکھ بچے 22 لاکھ پاکستانی نبا 9 لاکھ آئیے جتگا گلیبز تو کا 9 لاکھ زیادہ سے زیادہ بیوا منی انداز تو کا یعنی 2 لاکھ تو شاید 2 لاکھ بیوا ہاں زیادہ زیادہ 2 لاکھ 1 لاکھ 80 یا 2 لاکھ ہمیں چوبا چکا یہ گلیبز تو کا جتگا نا تئی کیا تو کا آسکانیے اور نبیل لیب اگر ڈبل تو کا ببوتین ہو اگر عام بچلتے ہیں عام بچلتے ہیں آسکانیہ کٹتے گا تو کیا آسکانی گفٹر یعنی شہریں سانگ تھا کہاں اچان سر گفٹنگ کرنا بلے آوڑیں گفٹر نویت کا ہاں گلیبز جنک نظام تھا گلیبز نجی تھا آسکانی کہہ رہا گلیبز نویت تھا آسکانی چیز سادہ ڈبل تو کا جتگنتے اشیے درو جتگنتے ڈبل تو چیز گلیبز تو کا گلیبز تو کو ظاہر ہے شیئر سکور گیشتر با اچھا تو شیئر سکور گیشتر با کٹک نبیلے کو گلیبز اچھ بیتا اسکور اچھ نبیتا اگر حقیں اسکور بیجتے ہیں جیسا کہ آسکانی جاتے کہتے ڈبل تو کا یوڑا بیجتے ہیں نا سوالی پیدا نبیتا گا آسکانی گیشتر لگتا نو بازیں برای ٹک ٹوکر کے انو گوشگائیں کہ ماں پیشے وڑا مردمہ گفٹنگ نہ کرنا تے خیال تو کا ایک گپ پہ مطلب چی یہ گپ مطلب اشیں کہ یعنی وہ ہم بسم یعنی مطلب واسطہ جتگنتے ہنی زانگا کہ مطلب میں پورا بھی گا انہیں ہوشکا میں پیسہ رہو گا انہیں ہوشکا میں وہ عمدار بے گا ہیں یعنی دیکھ دوری بوتا مردم ٹیمبا جتگن تو دیکھ دوری بوتا مردم نہ زانتا نہیں مردم زانگا ہیں کہ ہر کس بوتی مطلب پورا ہو کہاں بجن لگتی برو چترون ارچو ہر کس گفٹنگ کتنا کہ ہر کس دم بازار مسئلہ ہے ظاہر ہے کم کے ظاہر لینا ہے او دومی پتہ کا پیشیں کہ نوکتریں یہ پیلڈ اسٹیج نوکتری مردم کے ظاہر نوکیں گفٹر کا ہے نوکیں ہوسٹ کا ہے یعنی تو زانے کا پیسری دلہ رہو نا ہوسٹنگ منا واللہ بلوچ میں یعنی ماشاءاللہ ہنی نوکیں نوجوان درو شہر رہے ہیں ہوسٹران مثلا آسکانی شہریں ہوسٹے اور شہریں گفٹرے آسکانی سیو سے لیول ہیں اچھا سیو سے ہاں چکہ روگ شکائیں کہ ماں سیو پانچا آسکانی سیو سے روح چنچو 2 کم میں آسکانی ہر کسی لائب بم چاہ آسکانی ایک ہوسٹے گفٹرے نہیں یا کسی بسم جام گفٹرے ہر کسی پی کے میچ بام اچان سر یا کی کہہ رہا گون کپی گون لائبی 4 گا کہ آسکانی ہوتی جب یہ 2,000 جاں آسکانی ایک شہریں ہوسٹے و شہریں گفٹرے مطلب روح ماں یعنی گفٹنگا نہیں تھا زیادہ ماں بوشا یعنی ماں نہیں تھا زیادہ محدودی گفٹر چھے محدودی گفٹر مردوں زیادہ نگن دی دومی دیکھے یہ چیز تھی کہ ڈی کے یعنی ڈی کے میں قابل تعریف پہ ڈی کے یعنی ماشاءاللہ بعض شہریں ٹیلنٹی و نوکی مردمی نوکی نوجوانی مردمی یک ٹیلنٹی تو کا ہے گریجویٹ مردمی ڈی کے یعنی ہر پیر تو کا حالی ٹک ٹوک نہیں ٹک ٹوک ہوسٹنگ بھی یہاں کے دیکھے سوشل میڈیا بھی یہاں کا یہ کجاں پیر تو کا بہشک یعنی ڈی کے یعنی انسٹاگرام آئی ڈی تو کا کدی لائیو کا صرف ماں رو بلوچ ہمیں یقین کا پائی ہم اتفاق کنا کہ آئیا ڈی کے بارے گوشتے کہ ہوسٹنگ منا دوست بھی برحال یہ گپا ہم اتفاق کنا بلا یہ گفٹران بارے ہم اتفاق نہ کنا اور گفٹران بارے گئی اتفاق نہ کنا اور دیکھے شہریں نوکیں ہوسٹ ہستا میں بلوچن تو کا مثلا چو میں ہوشتے کا آسکانی ہے میں چراغ بلوچیں چراغ تو وطزان ہے جیو آہو ایک بعض جانے پروگرام بھی بعض درد بھی کہ یعنی روحا چراغ نام نہیں آورتا کہ چراغ اوڑے ایک ہستی ہے یہ بے حال کتا بالکل صحیح کچھ ہے چراغ یہ بعض درد ہیں کیا ہاں میں بلوچی زبان ترجمانی کرنے گائیں بعضیں جاگاں آئی بار ہے تو وہ سرپدے ہر چیز سرپدے تو گوشتے کرنے ترے جاز بالکل وجہ چراغ بلوچ ایک بلاہیں نام ہے چونکہ ماں آئیے بلوچی پیم دستگاں کیا یہ بنائیں تگاں آئیے بلوچی اپلیکیشن بنائیں تا
بلوچ ٹیک کا یہ بنائیں تھا ویب سائٹ بنائیں تھا کہ وہ بعض نہیں کار کو تکتے بلوچی زبان واسطہ کہ گار بیگواہ نبا انشاءاللہ چونکہ ڈی کے بلوچ ہم ہوتی سوشل میڈیا تو کا بعض ایکٹیو مردمے یوٹیوب چینل تو کا کار کا نگائیں او آیا ہوتی بلاگ بھی بنائیں تگا ہنو پوڈ کاسٹ بنائیں نگائیں وہ انسٹاگرام میں تو کا لائیو بوگائیں وہ بعض چیز کا نگائیں ڈی کے کار ہم ہوتی جگہ سطح کرزم بلے چونکہ چراغ بلوچن کے ہوتی زبان ترجمانیہ کا نگائیں بلوچی تو کا کار کا نگائیں ہنو بلوچی تو کا یہ ہوتی نو کے دیگه ایک شوئی بنائیں تگت کہ ہمیشہ تو کا سوال جواب بوگائیں تو اسے مردم بھی بعض لائک کا نگائیں تو دیم طرح انشاءاللہ اشیا اسپونسر نمگا ہم بلکہ بیبار تو گیشتر بلوچ راجرہ چمیشی نمگا اچھی کمائی ہم بھی پرچہ کے مردم سوالانی وقتی کہ کوئی زانی جوابات دیں تو جوابانی سرا انعامات ایر کا نگائیں تاکہ اسی تو کا مردم گیشہ گیش باہر بزوروں شیخ تو پتہ چراغ بارہ جس کو چراغ بارہ یعنی طرح ہوں سرپدی ہنستے ہیں منع ہوں ہنستے ہیں ہر قصہ ہنستے ہیں چراغ بارہ مطلب تو گپ بیجیں تو گوٹ جاتی بعض لاکھ محنت وارے چراغ واسطہ تو ہر چی گوشتا انگا کام گوشتا منع گیشتے چراغ سرا پاکرین چراغ یعنی بلوچ کام گوشتا انگا گیشتر کتا وہ کام وہ باقی دیکھ شہریں ہوسٹ ہستا میں مثلا نبیل اکبر ہوں ماشاءاللہ شہریں ہوسٹے وہ شاہد رہندے شہریں ہوسٹے شوٹر شہریں ہوسٹے شہریں ہوسٹنگ کا بچے ماں رو ہمیں گپا موشن تپاک نہ کنا کہ انہیں رو گشگائیں کہ انہیں مانا کسی ہوسٹنگ دوست نبی چیا تر دوست نبی اگر یہ مردمن تو کا اٹیچمنٹ مبیتے ہیں وہ مزہ و گپرا پہ انجوائے مبیتے ہیں وہ خاص نہیں کہ مردم گفٹنگ رکھ سکتا فیملان تو کا مثلا سامولے منی پیورٹ سامول شہریں ہوسٹے وہ دیگے بعض زال بولی ہستا ریو شہر بیتا ہے سامول شہر ہیں ہوسٹے مثلا سومی شہر رہیں شہر لائب کا رو زیرو داتی کا بلا بنیالا شہر رہیں شہر لائب کا شہر رہیں ہوسٹے دیگتی کولا یہ پیغام ایک آستن تو آنگا ایڈ کو تکنے آخرہ منی کولا پیغام ہمشیں وہ راجہ ہر وقت اتفاق بباں اتی خیالہ بداراں یا کہ گفٹنگ کا ہوں گفٹنگ طریقہ انداز گفٹنگ بکاں یا کہ ہوسٹنگ کا اتی عزت خیالہ بداری وہ یعنی ہنچو بچلی کہ یعنی آئیہ پوشتہ کاس خراب موشی محنت وارا تے ہو جا سلامت بات ہے محنت وارا